اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. كاف لام زبر كل فا زبر فا كل فا را دي زبر را كل فرا شين لام زير شل كل فراشل ميم با زبر مب سا و پیسو مبسو سا زير سي مبسوسي كل فراشل مبسوسي وقف كل فراشل مبسوس. كاف لام زبر كل عين هادر عيه كل عيه نون لام زير نيل كل عيه نيل ميم زبر من فا و پیش فو منفو شين زير شي منفوشي كل عيه نيل منفوشي وقف كل عيه نيل منفوش. لام يا زبر لي لام زبر لا ليلى كلام بشتل ليلة القبر دال زبر قد ليلة القدر ذري ليلة القدر وقف ليلة القدر. همزة خا زبر أخرى زبر را أخرج زبر جاء أخرجت لام زرت الأخرجت الهمزة را زبر أخرجت الأرض تز أخرجت الأرض وقف أخرجت الأرض. ميم زر من همزة ها زبر من لام لام زر لل من أهل الكاف زر كي من أهل الكي تالف زبر تا من أهل الكتاب زر بي من أهل الكتاب وقف من أهل الكتاب. عين زر عين قلنا ہوگا عين کی آواز گلے اور حلق سے آئے گی. عين زر عين دال زبر دا عند زال لام زر ذل یا لکھی گئی ہے پڑھی نہیں جائے گی. زال ڈائریکٹ لام سے ملے گا. زال لام زر ذل عند ذل عين را زبر عر عند ذل عرش زر شي عند ذل عرش وقف عند ذل عرش. ميم زبر يم ميم زبرنا يمنع عين وبيش عو يمنعو نون لام زبرنا يمنعون ميم ألف زبر ما يمنعون الماء عين وبيش عو يمنعون الماعون نون زبرنا يمنعون الماعون وقف يمنعون الماعون. أو زبر ها بشه وهو أولا زبر وهو وين زبر غا وهو الغا فهو بشفو وهو الغفور را لم تشرل وهو الغفور واو زبر وهو الغفور الوا دال وبشدو وهو الغفور الودود البجد وهو الغفور الودود وقف وهو الغفور الودود. وقف में दाल पे कलकला होगा. वाव लिखा गया है दाल के साथ लेकिन नहीं पढ़ेंगे. दाल को हम डायरेक्ट लाम से मिलाएंगे. दाल लाम पेश जुल आइन रा आर जुल आर शील लाम ज़ेर शील जुल आर शील मीम ज़बर मा जुल आर शील मा जीम ज़ेर जी जुल आर शील मजीद दाल पेश दू जुल आर शील मजीद. वक़फ़ में दाल पे कलकला होगा. वक़फ़ ज़ुल अर्शिल मजीद. लाम ज़बर ला क़ाफ़ दाल ज़बर क़द लक़द ख़ा ज़बर ख़ा लक़द ख़ा लाम क़ाफ़ ज़बर लक़ लक़द ख़लक़ नून लाम ज़बर नल लक़द ख़लक़नल हमज़ा नून ज़ेर इन लक़द ख़लक़नल इन सीन अलिफ ज़बर सा लक़द ख़लक़नल इंसान नून ज़बर ना लक़द ख़लक़नल इंसान. فايا زير في زحا زبر في سين زبر سا في أحسن زرني في أحسني. فا पे 3 अलिफ वाला मद है छोटा वाला मद है 3 अलिफ के बराबर खींचेंगे. في أحسني لقد خلقنا الإنسان في أحسني. قاف زبر تاق واو زير بي تقوي من دو زير من تقويم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. وقف لقد خلقنا الإنسان في أحسن تقويم. همزة عين زبر أعطى يا زبر طي أعطي نوفر زبرنا أعطينا كاف لام زبر كل أعطيناك كاف زبر كو أعطيناك الكو سا زبر سا أعطيناك الكوثر را زبر را أعطيناك الكوثر. وقف أعطيناك الكوثر. همزة لام مد خڑا زبر آل همزة خڑا زبر آ बड़ा वाला मद है 5 शरीफ के बराबर खींचेंगे. आल आ नून ज़बर ना आल आना. वक़फ़ आल आ
सदक़ल्लाहुल अज़ीम। नाज़रीन और सामीन कराम, यहाँ पे आपकी तख्ती नंबर 11 कंप्लीट हुई। इंशाअल्लाह अगली वीडियो में जो है तख्ती नंबर 12 के बारे में आपको हिदायत बताएंगे और पढ़ाएंगे। जब तक सबक याद करिएगा और अपना ख्याल करिएगा, दुआ में याद रखिएगा। जज़ाकल्लाहु खैरा। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।